بسم الله الرحمن الرحيم يا مسخر سخر لي عجب يا جبرائيل بحق دم الحسين عليه السلام اللهم صل على محمد وآل محمد واجل فرج قائم آل محمد صلوات پڑو بلند آواز دنال اگر جڑے پچھلے بیٹھے ہو تکلیف نہ سمجھو تا ایتھے نیڑے آ ونجو بڑی مہربانی آئے تا سنن بیٹھے ہو آ جاؤ بھائی جان صلوات پڑھو بلند آواز دے نال برہمے آقا دی آمد و سلامتی واسطے تکلیف کرو مل کے صلوات پڑھو اکھ بند کر کے استقبال روح معصوم دی خاطر درود بھیجو اللهم صل علی محمد و آل محمد نعرہ تکبیر کافی حضرات موجود ہو خالق کی حقیقی دا بلند نام ہے بلند نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حلال موالی حد بلند کر کے حیدری مل کے صلوات پڑھو بلند آواز دے نال خداوند عالم تو اس مقام مقدس سے ٹرایا منظور تے مقبول فرمائے بانیان قبلہ سید فضل آباد شاہ صاحب دی صفحہ علاوی چھائی زاکری نظام دا پڑیا میں ناچیز دی ڈپٹی خلا کے عالم دربار بطول اچ منظور تے مقبول فرمائے مالک اس نازک دور چر شریف دی عزت محفوظ رکھے توڑے ٹرایا ہر قدم تے مولا صغیرہ و کبیرہ گناہ معاف فرماوے بانیان دے جتنے بھی مرحومین ان مالک کروٹ کروٹ جنت نصیب فرمائے آمین سارے آنکھوں مالک انہوں لوائے ہم دے چھان نصیب فرماوے مالک انہوں دے والد دے درجات بلند فرماوے اتنے تائیں کسی مومن نو اللہ موت نہ دے وے جتنے تائیں چودہ دا زوار نہ بنے آخری اور پہلی دعائے خلا کے عالم میرے بہمے آقا دا جلدی ظہور فرماوے تو مل کے صلوات پڑھو بلند آواز دے نال بھائی میرے الوے کے اجازت ہے میں تھوڑا جا پڑھ لئی مالک تو المسجد رکھے کافی ذاکری نظام تشریف رکھ دن ممبر تے قبلہ سید انجم رضا صاحب اور کمی صاحب بھائی اسد کلیار صاحب تے اے اسی آپ بانی آئے تے اسی کافی دیر دے آئے ہوئے ہیں بلکہ اسی رات دے آئے ہوئے ہیں انہیں گل لیں نا جی تے گھر دی گل لے تے کافی ذاکری نظام جی ہاں تے حیات دیوانہ صاحب ساڑھے محترم ہیں ساڑھے چاچا ہیں ساڑھے استاد محترم بابا سید زرغام عباس بخاری صاحب وہ آدھے انہیں جے اگر کوئی سینس ایبل سیکٹری آئے تو وہ حیات دیوانہ ہے مالک تو انوستجن رکھے آباد و شاد رکھے تو میں کوئی لمحہ چوڑا بابا جی نہیں پڑھنا پہلی دفعہ اس پینڈچ میری حاضری ہے جنت کی آرزوں میں کہاں جا رہے ہیں لوگ ہاتھ کھول بڑھا مالک تو انوستجن رکھے آباد و شاد پیر زفر عباد شاہ جی جنت کی آرزوں کوئی کدہ ہی جا رہے ہیں چاچا جی بولنا ہے زبان اوہ بلیسی جڑی مدینے علیہ سیدہ نو چنگی لگ دی ہوئے سادے کے آل محمد فرمائے دن جڑا بندہ ساڑی ذات تے خوش ہو کے اور عائش عائش کر کے داد دے وے وہ اپنی ماں دا شکریہ ادا کرے جائیں اسنو حلال دا جائے یا علیہ ہون ایک تو بیٹھا بھی آئی دے ہیں بینو آئی دو بیکھنا پمبا ہے ایتسامے آپ مالک تو انوستجہ رکھے آباد و شاد رکھے جنت کی آرزوں میں بابا جی دعا کرنی جنت کی کوئی لمبا چوڑا میں نہیں پڑھنا پیر زفر عباد تیری دعا ہے مالک تو انوستجہ رکھے آباد و شاد رکھے اے ان آپ ہی سید آکے بھائی وہ اندھے نا تھا مجمع پورا ہو جا بنا انہیں کر لینا کوئی سیال شریف جا رہے کوئی باو سلطان جا رہے کوئی پیر جماعت علی شاہ جا رہے لیکن میں دسنا چاہنا جنت آئے کس دیجی دے موہ زبان ہوئے جنت کی آرزوں میں کہاں جا رہے ہیں لوگ جنت تو کربلا میں خریدی حسین نے مالک تو انوستجہ رکھے آباد و شاد رکھے ہاں جی قصید ان ٹائم نہیں مالک تو انوستجہ رکھے آباد و شاد رکھے صلوات پڑھو بلند آواز دے نال
میرے نال دسو جی ہوئے کہ نہ میں کوئی عام بھی قاضی وسیم آیا کھا جی ہاں بالکل بالکل سلوات پڑھو بلند آواز دے نال بابا شہزاد صاحب ربائی پڑھنا چاہنا یہ دو شعر رسالت ہے جنہاں دے منہ زبان ہووے پاکاں دے فضائل زبان بھلین دی سونی لگدی ہے یہ دو شعر رسالت ہے شبیر کا مسکن زہرا کا فرزند کہاں پہنچ گیا ہے مسکن دا معنی بہن دی جا پڑھے لکھے حضرات تشریف فرماؤ دیوانا صاحب سکون دی جا آرام دی جا یہ دو شعر رسالت ہے شبیر کا مسکن زہرا کا فرزند کہاں پہنچ گیا ہے جس جگہ حیدر کے جوانی میں قدم تھے شبیر تو بچپن میں وہاں پہنچ گیا ہے سلوات پڑھو بلند آواز دے نال ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین بلند صلوات صلوات سارے ہیں یاد ہے بلند آواز نال صلوات پڑھو صاحب تاو جبل میرا جبل برا کے والعلم سیدنا و شفینا ابوالقاسم محمد صلوات چٹی سمجھ کے نہ بڑھو عبادت سمجھ کے بڑھو آل محمد وینت المسجد والمنبر فاوتیل احد والبدر والحن وبیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین سوہنی صلوات الصلاۃ والسلام علی سیدت الجلیلۃ المخدومۃ آدھا بیان نائی جوڑ بارت آلیاد ہائے کر چھوڑے ہائے تیرے واس سے چھے تے بے واس بالا ریچیا گئی اگو شام دیا وس دیا ہائے کر چھوڑے ہائے تیرے واس سے چھے ہائے وہ عورتا آنکھیں ناو بھائن باغی دی ایک امین ایک بیلو آ دیا ہے ناجلا ایلا بدلے جنگ بدر والے شرم نہ کریں تے اولاد علی دی آگئی تھئی اے جئی بارش پھر فضل عباس شاہ جی بسم اللہ لے ختم دا ثواب ہوئے زفر عباس میرے دادا استاد سلطان اللہ کرین غلام عباس شاہ بوڑیاں لے بابا انجم شاہ جی اوپر دیوں جین چمیں ٹھراؤ تدیاں جاگیاں ہویاں تے جدا شام دے بہروں آئیاں آگائی راوی لکھ دے ہاتھ باز دیا مانا دے آئے وہ ترائے دے پورے رئیاں کھڑیاں زہرا جائیاں اوپر دے راندیوں دے این آورام سجاد دے پہری گئے تے اتوں جھنکی ایان سپائیاں ٹوری چاہتے دے
ماں حسین دی راضی ہوئی مولا دلواراں جھولی چاک کے دعا پہ کریں نام تو روندا رہو پٹین دا رہو پین دا رہو مریضاں شفا مل سی بے اولادن اولاد مل سی مقروضاں دے قرض ختم ہو سن لیکن پنی اس سید آدھی تو جس نو پورے عرب اچ قبر دی جا نہیں لگ ہائے کر چھوڑے ہائے تے کچھ نو لگدا اتنے نوکراں اتنی ہائے کریں نال اللہ مومن تری ہائے دا گواہ بن ونجے دیکھنا میرے لپاسے امیر بن کے نہیں غریب بن کے آیا کر چاچا حیات نواب بن کے نہیں مسکین بن کے آیا کر اور اے سمجھ کے آیا کر اج 72 جنازہ ہے جائے دفناونا یو شام ٹر گئے ماں حسین تیاری کریں مکان دی اللہ گواہ اتھوں پڑھنا چاہنا بازار سج گئے سارا بدمون چھوڑ دیتا ہے دربار بابا ظفر شاہ جی سج گئے کناتا لگ گئیاں کلینا وچ گئیاں اس بغیرت نوکر نے حکم دیتا ہے جا تے ہندن واق قیدی آگئے اپنی اپنی ترتیب اچ بہ گئے نے آتے قیدیاں دا سلام کر دیکھے میرے لپاس سے اللہ گواہ آپ قیدیاں دا سلام کر میں تا انجے پڑھ دا رانا سامنے اللہ گیٹ کھلا تیرے قدیمی عزادار بیٹھے ہوں دا کنیزاں گوں دا پچھوں دا سجے دا خبے درمیان چے ہندہ رملہ دا ہتھ نپکے آئے کر چھوڑے بڑکیلے تے سونے کپڑے پاکے اور حفظ آباد علیہ ایستا ایستا خراما خراما دوئے ماما دھیاں ٹر دیئے دربار دے دروازے تے آئیاں رات رو من علیہ امام تے نگاہ پئی سجا ہاتھ متھے تے رکھ دی قیدی میرا سلام ہوئی جڑے بندے روندے پئے میری انہ دے نال گلے اللہ گواہ قیدی میرا سلام ہوئی جناب سجاد فرمائیں بادشاہ زادی اگر تھکی نہیں تا سلام وط دے اگر تھکی نہیں سلام وط دے ہندہ دی آواز پہنے ہیں کہہ دی اے ڈسا تو کوئی سلامہ واسطے سکھ دا منہ ہے آواز ہے میں نے تیرے سلامہ دی لوڑ نہیں میرے اتے ملائک سلام کریں دے مگر جڑی تیرے ہاتھ جو مند رہی ہے نا میرے باب غریب دیئے بڑی منظور مجلس سے مالک بانیان دے والد دے درجات بلند فرمائے اللہ گواہ جڑی تیرے ہاتھ جو مندری ہے میرے باب غریب دیئے آواز پہ اندھے اگر آنکھیں تب مندری لہا دے وہاں آواز ہے مندری دی لوڑ نہیں سمندری چھ میرے باب غریب دی انگے لائی او میں صدقے ونجا آئے کر چھوڑے پرانے عزادار تشریف فرماؤ اس سمندری چھ میرے باب غریب دی انگے لائی بابا انجم شاہ جی جڑی یہری علی راتی جمال اوکھی لہائیے بابا شہزاد شاہ جی آواز پہن دے انگل دا پتہ کوئی نہیں میں کوئی ایڈس آئے کافل چو سالار کون ہے یا نوکران یا گل سنیے علی بادشاہ دی علی دی ہتھ کھول باؤں اللہ گواہے حق المار کے دمائیاں نہ دسے آج میں نے اوملین پیان دی جڑے میرے گھر دے نوری برتن اپنے ہتھان آل دھوندی رہی آج جو بادشاہ دی نوکران میں شام دی کہہ دینا اس دے ہاتھ آزاد ان میرے ہاتھ رودھے ہوئے تو روپا یہ ہندہ کہہ دین دا موڈا لاکے دی کہہ دین کہہ دین بی بی تو آڈے چو ایسی کوئی بی بی آئے جس دنال میں ملکہ شام کلام کراؤں تیری توجہ ہی نہیں میرے لپاس سے جس دنال میں چاچا جی کلام کراؤں جناب فضہ دی آواز آئیے جڑی آو بی بی بیٹھی نا دیوار دا سارا لائے کے بابا ظفر عباس سے سارے کافل دی سال آ رہے اللہ جانڈا پہ نوکرہ بڑی منظور مجلس اللہ جانڈا پہ آئے فضہ تے آلیہ دے درمیان بابا جی تھوڑی جی جا خالی پئیے باقی علی دیا نوہت دھیاں دیوار دنال مٹی دے بیٹھیاں جیڑی خالی پئی آئی اتھائی نوکر کرسی رکھی دیوانہ صاحب بسم اللہ دے ختم دے ثواب ہوئے میرے دادا استاد سلطان اللہ کرین انہوں ہائے کر چھوڑے غلام عباس شاہ بوڑیاں لے پڑھ دیوں دیا نوکر بائے گی کرسی تے جعفر تیار دے نوہ بائے گی مٹی نوکر بائے گی کرسی تے عباس دی بھین مٹی تے ہندہ سجا ہاتھ ودا کیا دیئے کہہ دین بی بی کہہ دین تو میں کو نہ جانو دیو سے میں ملکہ شام آم میں ملکہ شام آم اللہ جانڈا پہ جڑی ہو بچی بیٹھی ہے نا میری کنیز ہے میں نے اس دس سے جو کوئی کافل آیا ہے تو میں پوچھے نہیں ہاں تجھے کی دیکھا میرے لپاس سے تجھے کی تھی دوستے ہو بی بی عدی تیری بڑی مہربانی تاریخاں پڑھ کے ویکھو عالم دین انجم صاحب تشریف فرمائن ترائے دفعہ اندہ آکھے ہیں چاچا یاد جو میں ملکہ شام آم میں ملکہ شام آم پھر رکے علیہ اللہ گواہ داؤ 15 منٹ بابا فضل عباس تیری جد دی قسم ہے میری سین زانوہ تو سر نہیں چاہ جا آئے عمر صدقے ونجا 15 منٹ دے بعد آسمان علیہ پاس سے ڈٹھا وہ رومنہ انجے جی میں کوئی جنازہ پہ اٹھیں دو ہوئے اللہ گواہ 15 منٹ دے بعد آسمان علیہ پاس سے ڈٹھا ہاتھ دعا دے بلند کیتے تیرو رو کیا دیئے مڈے اللہ بے نیاز جو ہے
کر چھوڑ آج اے ٹائم ماولائی نوکر کرسی تے بیٹھی ہے بطول دیا دیا جی منو کران جی منو کران عقل مار گیا دن آج اے ٹائم آوڑائی نوکر کرسی تے بیٹھی ہے بطول دیا دیا مٹی تے بیٹھی ہے ہندہ دی آواز پیان دیا کہہ دیں میں تینو ملے لائیا شرم نہ کریں جڑے جوان مات بھی بیٹھے ہو بی بی دی آواز پیان دیا تو امیر میں اسیر آواز پیاندہ تم بلکہ شام ایسی توڑے کہہ دیا ہے بابا نوکرہ چاچا جی بابا فضل شاہ جی اچانک ہندہ دی آواز پیاندی ہے او کہہ دینے دسا جڑنے دیتے قرآن ودا پڑھ رہے ہو دی کے لگ لی ہے آواز پیاندہ نہ روائی سے دسانگے تم شام آئی ہے او میں صدقے والیا اچانک ہندہ دی آواز یہ کہہ دیر تیڑا کیڑا وطنے بی بی آدھی میرا وطن مدینہ شرم نہ کرے جڑے قدیمی ازادار بیٹھے ہو بی بی آدھی ہندہ ایڈسا محلہ کیڑائی بی بی آدھی محلہ بنو آئیش مندہ دی کہہ دیر ایڈسا تیڑا کیڑے پاسے گھرے جڑے قدیمی ازادار بیٹھے بی بی ادھی ناروان چتا دیگے رون دی آئی تر راولہ رسول اللہ دی چھان ڈھل دیئے ساٹھے بیڑے چان دیئے اس لے ہندہ دیئے کہہ دیڑ ہون اچھا نبو او میں صدقے وان نو کران نو کران ہون اچھا نبول تیڑا آواز اس نال پیر اللہ جائیں دی مادا جنال آدھ رات لے اٹھے جڑی نانے دے راولے تے ونجے آلی چادر دنال چراغ بجھ نو کران نو کران جی نو کران جی نو کران میں غلام میں تیڑا عدب کریں نیا تیڑے رلے زمین تے بانیا بی بی آدھی عدبی کر زمین تے باؤ لیکن مار نہ کر جدا میں وسدی ہے او میں صدقے والیا میں گھارے ٹورا اٹھارا بیرا مڈے ادا واسطے اٹھی دین اللہ گواہ ہندہ دیا کہہ دین جنہ ہستیاں دینا میں ہن چاونے انہوں نے جانیے ہاتھ باس دیا مانت سارت یا سینت ضرور آوے حقل مار کیا دیا جان دیو سا ہندہ دیا کہہ دین مدینہ علی محمد نو جان دی بی بی آدھیا چنگی طرح ہندہ دیا کہہ دین علی نو جاننی ہے آواز پیاندہ جی میں میں جاننی ہے انہی کوئی نہیں جاننا دیوانہ صاحب حقل مار کیا دی ایڈا سامڈ مرشد حسین نو آپ پھیرو کیا لیو حسین دنام ہے بی بی آدھیا نارو ستر قدم بھی ویتھائی ماتم جدہ تیڑے پیر دے کولو جدا ہویا ظالم ضربا مرین دارے میں دھوئیں ڈیل دی رہیا آدھی رہیا نماری دے چھوڑا ونالا جی منو کران اکل مار کیا دے لے ڈرسا اچھا میں بہت جلدی کر رہے ہوں ٹائم نہیں اللہ گواہ ہے چاچا حیات اللہ تیری زندگی دراز کرے حقل مار کیا دے لے ڈرسا حسین دا پتر سجا دے اس نو جانیے زفر عباس منبر دی کر سمیہ دیے چنگی طرح ہندہ دیے کہہ دین اے ڈرسا سجا دا پتر باکے رے پیر انجم شاہ جی بابا فضل عباس جملہ ہے میں پڑھنا چاہنا اپنی پردے دار ماما بھائینا سینی واسدے پیٹ کے مکان دے سن تیرا کوئی پتھر دا جی گرے اچانک چاچا یاد ہندہ دی دیر پائے گئی ہے چاہوں سالان دی بچی دے حقل مار کیا دل کہہ دینا ہو بچی کے لگ دیئے آواز آئے جڑا نیزے تو قرآن ودا پڑھ لائے اسے غریب دی دیئے حقل مار کیا دیئے ماتم کرو آواز پیان دے گلسان جی منو اچھا میں نو کرم ہے علام اچھا میں نو کرم اللہ گواہ ان کرسی تے نہیں بیٹھی لیا یہ مٹی تے بہ گئی ہے کندنال مولا کیا دیئے کہہ دن محول در دیکھ مرل پل محول در بارہ لے رش ڈھیرے جتنا میں حولی آلے پھول
پوچھا اتنا ایستا جواب دے ہنداد یہ کہہ دین جے تو مدینے دیئے جنہ مات بھی بیٹھے ہو وات میری سینی مدینے دیئے جان دیو سے سیادہ زینب نو جان لیئے واہ واہ ماں حسین دی راضی ہوئی اللہ گواہ حق المار کے دن رش ڈھیر رکھا بھائی جاؤے اللہ گواہ رش ڈھیر جتنا میں ہولے ہولے پوچھا اتنا ایستا جواب دے دیکھ میرے لپاس سے ہندہ دی اوال پیان دیئے جے تو مدینے دیئے وط میری سینی مدینے دیئے جان دیو سے سیادہ زینب نو جان لیئے بی بی آدھی ہندہ رش ڈھیر مڈے قریبا ہندہ قریب آئیے بی بی آدھیے میڑے چہرے تو سہتا ہندہ والدین بی بی آدھیے پہچانو آزینب جی میں نو کرہا اللہ گواہ نو کرنو حکم دیتے جلدی کر میرے گھاری چو قرآن لے آواز دے ہوئے اللہ گواہ حقل مار کے دیئے میں قرآن تو پوچھنی آئے کیڑی دے ناوے اللہ گواہ قرآن آندھائے قرآن ہندہ دے ہتھا دیا ہے پورے دربارے قرآن نے پرواز کرنا شروع کی دیئے میری سین دے چکر دوسرا چکر لائل ہندہ قدمہ دے ڈھائے کیا دیئے جے تو علی دی دیئے تائیڈا ساؤ کین گیا ہائی جیندے چول ماتام تے رکھ گئی آئی مازہ ہرائے او جیندے روحب تو شام تے کوفہ نردہ کین گیا یا پال رو رو کیا دیا گلین